أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله شکر رب العالمین کن یس ونس تامت چھاپ گومت تو گول سوری ترن اندر مگر مرود نام ژور بٲژ یم گٔیو کتھ کتھ پٲٹھۍ بولُن پائی بود می دپان اصلچ نائی چھم چومت اشکنی وانک مائی بوزان آیس ووز میں اولائی چھم چومت اشکنی وانک مائی کہتے یہ فکرے گوڑ پر قرآن واروش در سورہ رحمان آئی پر صداہم گواہی چھائی چھم چومت اشکنی وانک مائی چھس کچ خفتے چھس بیدار می من وزن ازلشتار یہ نائی پوشون سوزا ٹوٹھم دائی چھم چمت عشقی وانک مائی ترپا تعلق سو شاہی اندراز سوی میون یہ وجود تسبہ آواز وز وز چھی وزان اس دنوائی چھم چمت عشقی وانک مائی درنستان چھی گوی گابان آیس بطور سبزم زان مس گیس آمت پیوم جلوائی چھم چمت عشقی وانک مائی ساتھ پات ترائیت وطن میونی نئی نئی فیر فیر ای میں رونی چھی دل سوری معنی سوزائی چھم چمت عشقی وانک مائی گری گری کرنس نائی پیوم ناو دوپنم آلو پنی وطراو گز وچ میں اندروئی کل چھنوائی چھم چمت عشقی وانک مائی آزادم آیس قدم انمائی چسدم اشکل بوز انمائی دم سے دمنی کرمائی تائی چھم چمت عشقی وانک مائی ین پنی آواز کن بوزم تن پنی کائنات سوچ روزم چھس بس سیرس من سیرئی چھم چمت عشقی وانک مائی طالبو سے نائی ہند معنی بول نائی چھے وازوی دم ہت روز دب گلزارن اچ کرم بائی چھم چمت عشقی وانک مائی طالبو سے نائی ہند معنی بول نائی چھے وازوی دم ہت روز دب گلزارن اچ کرم بائی چھم چمت عشقی وانک مائی یس چھن گید گید کے زیادہ ودی کے یہ کچھ نائی چھے یہ زانن ول پانے نتم پرون استاد ونسنت آئی نائی ونان تمو گنرے زیادتی تمو گنرے باقی چھ مگر یس من کن جائے زیادہ ود چھنی کی باقی وسلام یس چھ عنوان یت وسنس واوس سید سید قدمات تول شش گو شش من ون چھ سول واوس سید سید قدمات تول واوی حیاتی دان بالکل واو سید سید قدماتول واوی پوٹھی بن بے رنگ واو سید ظالم اندرم کانگ واو چھت چھورائی گچے بول واو سید سید قدماتول واو چھورائی گچے بول واو سید سید قدماتول واو بسال چی در ظلمات واو بسال چی در ملکوت واوات نوی در جبروت واو بساکی در ملکوت واوات نوی در جبروت واو فلراون آب الگل واو سید سید قدماتول واو پر نوی لاہوت لا واو لا الہ الا اللہ واو راہ محمد دفتری کل واو سید سید قدماتول واوس چھن کن دوہیارات واوی ہاوان نفیز بات واوس کچھ کر یک دم یون واوس سید سید قدماتول واوی چھو جمع واو یکسان واو کری کل من علیہا فان واوی چھو جمع واو یکسان واو کری کل من علیہا فان واو بل واو بن بلبل واو سید سید قدماتول واو خبر طور جبریلن واو پر زرزر میکائلن واو اسرافیل واو دلدل واو سید سید قدماتول واو
چھپ واو تل چھپ گئی اسرائیلس مان کس واوک ون سائلس واوش کت پی واوس پھل واوس ست ست قدمہ تل واون پائدل گلزارس واوی زندگی سمسارس واوچو گرایو پھل سنبل واوس ست ست قدمہ تل واون پائدل گلزارس واوی زندگی سمسارس واوچو گرایو پھل سنبل واوس ست ست قدمہ تل ششبو ششمید ونچے سل واوس ست ست قدمہ تل واوی حیاتی زان بالکل واوس ست ست قدمہ تل یہ چھو غزل یہ عنوان بالیارن بولی جامع عرفان دام چوبوس بالیارن بولی جامع عرفان دام چوبوس بالیارن بولی کام پنے سوچ تھوس دل ہوشارن بولی عام تسرا چشم دامات پوس من باغ راونس شام صبح دج بسیری دوردارن بولی خوش رشتو خوش منن گوش گوشن پھیرنی جوش عشقی دل میں تن من چھسندارن بولی گاش گاش گول گاشن وندوان بو بنبنی آشتم کے زند رودس سوچ کارن بولی گابی گابانس بجونس حرف حق کی سوزنی برمچنم تس شہارس دلارن بولی گسل گشتی پیوم گشنی تور واتم مشکلات گسل گشتی پیوم گشنی تور واتم مشکلات پاسنی استس کیا شوانی کیا سکارن بولی گوش میں آسن دل ہوشارا گوش میں آسن دل ہوشارا حال دل کوئی باو ہس کچھ بولی کچھ بوزان منزشارن بولی والی پنوی پان مدیوس زالی تانگن خونی دل والی پنوی پان مدیوس زالی تانگن خونی دل لالی ظلماتانی دردس ون میں یارن بولی یہ چھو بوزن لائق یہ مصر یہ چھو گڑ سوری بوزن لائق روچو تھا جت خیرتی جان میانی آلو لب حشوری سنگ روتے بالوی میانی آلو لب حشوری سنگ روتے بالوی کھالوی زون شاری گلزار مانی شارن بولی کھالوی زون شاری گلزار مانی شارن بولی جامع عرفان دام چووس بالیارن بولی کام پنے سوچ تھوس دل ہوشارن بولی یہ چھو یہ دمشری تا یہ عنوان چھس بسان تے دم بدم لول ملکا آم باغن چھس بسان تے دم بدم لول ملکا آب باغن چھس بسان تے دم بدم لول کوئتا چھم برسر لول چیزا دسالم لول کوئتا چھم برسر لول چیزا دسالم یس یہ مصر چھو یلنے یک طالبس گچھے حاصل سچن فناف شیخ کی امر شیخ مونم تو زونم امر حق برسر ستم امر شیخ مونم تو زونم امر حق برسر ستم عمر رودو سجد سیمان سوچ میون بیت الحرم عمر رودو سجد سیمان سوچ میون بیت الحرم ذکر آسمان نشو صوبان آفتاب توحید کیا زبر فکر ہے زندگی چھدنون وائی ناون زیب بام توری ملکو زوری جبرو چھن لکھت تقدیر سی توری رسلی گرنا آمد ناسوت لاہوت میون قدم گو شریعت پالمی بوج گو شریعت پالمی بوج دان تھاون دردرس پاو طریقت کز حقیقت مول فدکو شم قسم غورتس رومچ انمان حورتک عالم صرف غورتس رومچ انمان حورتک عالم صرف دیش منی سوچ بدیشان دیش من کے عدم بولونی جانوارن سوچ بجانوار اڑان شولونی لالنے من بوتون باہشم رند بنتی جانورنس آسمان تحت سرا زند تھوس لولنے اد چلن سری درد غم
شاد چھُ گُلزار نال لولی گوشنہِ منٛز چھُس گژھان کیٛازِ یہِ چھُ لولہِ سۭتۍ یہِ شروٗع گوٚمُت یہِ ٲخر لاسٹس پٮ۪ٹھ تہِ چھُ یہِ وَنان شاد چھُ گُلزار نار لولی گوشنہِ منٛز چھُس گژھان بادِ ٲخر سر سبزس کیٛاہ چھُ در اربو اجم شاد چھُ گُلزار نار لولی گوشنہِ منٛز چھُس گژھان بادِ ٲخر سر سبزس کیٛاہ چھُ در اربو اجم لول ملکہ آب مےٚ باغن چھُنہٕ وسان تہٕ دم بدم لول کوٗتاہ چھُنہٕ مےٚ برسر لول چیٖز وسلام یہ چھُ دورے بخشی غلام احمد یُس پرائم منسٹر اوس تتھ وقتس اندر اکھ دۄہ بنیو کہ حٲجرس منٛز آو دوٚپُکھ ہے حٲجن ہسا یی غلام احمد بخشی غلام احمد تہٕ تٔمِس ہسا چھُ ناو بدلاوُن سٔنۍ وٲلِس مےٚ تہِ گوٚو مےٚ دوٚپ ہے بہٕ تہِ نیرٕ تماشا وٕچھنہِ تہٕ بہٕ تہِ وٕچھا یہِ کیٛاہ گوٚو بہٕ ییٚلہِ درٛاس تہٕ مےٚ وٕچھ دُنیاہچہِ جیٖپہٕ کارٕ باقٕے اخراجات پکان لُکھ تہِ پکان مےٚ دوٚپ ہے بہٕ تہِ وٕچھا یُس یہِ عام شٲعریہ چھِ کران یہِ تگیٛا مےٚ کرٕنۍ کیٛازِ نتہٕ چھنہٕ مےٚ یہِ شٲعری تگان کرٕنۍ کینٛہہ تہٕ مےٚ تہِ گوٚو أتھۍ مےٚ اوس قلم تہٕ کاغذ جنٛدس منٛز تہٕ لوگ مےٚ وتہِ پکان لیکھُن حُکُم حظ خٲلِد کشمیٖر آو پیٚو سٔنۍ وٲلِس سۄنہٕ ناو حُکُم حظ خٲلِد کشمیٖر آو پیٚو سٔنۍ وٲلِس سۄنہٕ ناو تِمن دۄہن ٲسۍ بخشی غلام احمدس ونان خٲلِد کشمیٖر بیگس ٲسۍ ونان فخری کشمیٖر تہٕ شیخ اللہ صٲبنس ونان شیری کشمیٖر تہٕ لہذا گوٚو اتٮ۪تھ آو یتٮ۪تھ حُکُم حظ خٲلِد کشمیٖر آو پیٚو سٔنۍ وٲلِس سۄنہٕ ناو شرلت دلنی شر حظ زاو پیٚو سٔنۍ وٲلِس سۄنہٕ ناو تٲریٖخ یاد تھاو بوز مےٚ کتھ تٲریٖخ یاد تھاو بوز مےٚ کتھ سن اوس 8/5/1900 گوٚو 1958 دٔہمہِ رٮ۪تہٕ 3مہِ ناو بدلیو یہِ گوٚو اکتوبرُک 3یم دۄہ اوس یہِ دٔہمہِ رٮ۪تہٕ 3مہِ ناو بدلیو پیٚو سٔنۍ وٲلِس سۄنہٕ ناو تٲریٖخ یاد تھاو بوز مےٚ کتھ سن اوس 8/5/1900 دٔہمہِ رٮ۪تہٕ 3مہِ ناو بدلیو پیٚو سٔنۍ وٲلِس سۄنہٕ ناو پٲدٕ گوٚو لۄکٹٮ۪ن بڑنٕچ تمیٖز کاندار وار گوٚو عزیٖز سن 57 نیرِ آمُت آو پیٚو سٔنۍ وٲلِس سۄنہٕ ناو 57 منٛز تہِ اوس اکھ سہلابا ییٚتہِ گوٚمُت غمنٕے کٔرمٕتۍ ٲسۍ دلگیٖر راتہٕ پٮ۪ٹھ بدلیو سون تقدیٖر غم تراو اند کُن شٲدی مناو پیٚو سٔنۍ وٲلِس سۄنہٕ ناو سۄنہٕ شہرے گو تی وٕچھنہِ کشمیٖر وٲتِتھ پیٚو ڈیر گٔے جیٖپن تہٕ کارٕ گٔنٛزراو تی چھُ بدل تہِ تیٖتۍ ٲسۍ جیٖپ تہٕ کارٕ شُمارا اوس نہٕ تِمن کِہیٖنۍ ڈیر گٔے جیٖپن تہٕ کارٕ گٔنٛزراو پیٚو سٔنۍ وٲلِس سۄنہٕ ناو لٲری تہٕ ٹانگے وٕچھ اند ون پیدل والٮ۪ن کرِ کُس گرن لٲری تہٕ ٹانگے وٕچھ اند ون پیدل والٮ۪ن کُس کرِ گرن وٕچھنس لایق چھُ أچھ وٕچھراو پیٚو سٔنۍ وٲلِس سۄنہٕ ناو مرکز سۄنہٕ والہِ حٲجن روٗد سۄنہٕ والہِ منٛز اوس لال موجوٗد یہِ ہسا یہِ سۄنہٕ منٛز لالس گوٚو تیز باو پیٚو سٔنۍ وٲلِس سۄنہٕ ہوش کر پیدا پوٗر تھاو دیان سۄنہٕ وول ڈیٖشس سٲری جوشان خٲلدِ کشمیٖرن کوٚرُس پٲراو پیٚو سٔنۍ وٲلِس سۄنہٕ ناو شاد گوٚو گُلزار اوس غمگیٖن گامٕکۍ سٲری کٔرِو ٲمیٖن یا اللہ رٕژر وٕچھناو پیٚو سٔنۍ وٲلِس سۄنہٕ ناو اَمہِ مطلب گوٚو یہِ چھُ آشوٗبی شہر یہِ چھُ یادگار یہِ چھُ تواریٖخی واقعہ تٲریٖخ یاد تھاو بوز مےٚ کتھ سن اوس 8/5/1900 دٔہمہِ رٮ۪تہٕ 3مہِ ناو بدلیو پیٚو سٔنۍ وٲلِس سۄنہٕ ناو پتہٕ چھُ شٲعر تہِ پنُن دعا منگان تہٕ تی کوٚر خۄدایَن قبوٗل انشاءاللہ شاد گوٚو گُلزار اوس غمگیٖن گامٕکۍ سٲری کٔرِو ٲمیٖن یا اللہ رٕژر وٕچھناو پیٚو سٔنۍ وٲلِس سۄنہٕ ناو وسلام
آواز حق کل تعداد کیسٹ چھو 4 پرت کھانا کیسٹ چھو 10 منٹ کم 2 گھنٹن ہند امہ لحاظ آو آواز حق پروگرام 40 گھنٹن سدا بند کرنا گو 40 گھنٹن پی میں پرزور آواز دن دل ترتیب یت پہ ششکل 10 کیسٹن من سیر اسرار 10 کیسٹن من چھاپ گھنے 3 کیسٹن من یہ بنان تعداد کیسٹ کل 4 صداکار اوسس بہ پان گلزار حاجمی بچس امہ آواز حق پروگرام مصنف تہ وسلام ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب اجعلني مقيم الصلاة من ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اے خالق ہر بلند پستی ششیز عطا بکند ہستی ایمان امان تندرستی علم و عمل فراغ دستی خدایا استھاوار پچمن تو بہن انسان خدایا اس کرچار پچمن تو بہن انسان حل جزاء الاحسان الا الاحسان واخر دعوانا ان الحمد للہ رب العالمین